جي ڏهاڙي پاڇو هوندو، ڇو ته پنهنجي امت کي منهنجو حبيب ڪريم عليه الصلوة والسلام پنهنجي سائي مبارڪ ۾ رکندو. مان ڳالهه کي وڌائيندو هلان. ڪاٿي ڳالهه پهچائي هيم؟ تهان هڪڙا چپ ڪيو نه، ٻيا به ته ڳوٺ وارا ڳالهائين نه. رڳي تهان ٻن ڀائرن جو ٺيڪو ٿورئي آ. ادا ڪاٿي ڳالهه پهچائي هيم؟ چئو پنهنجو پاڻ ڄاڻ. عزيزان من، ان گرجا گهر جي عيسائيء پنهنجي شاگردن کي ٻڌايو، هوڏي نهاريو، اهو جوان جيڪو سواريء تي سوار آ، چهري ڏي نهاريو، انسان ته سوين پويان ٻيا به اچن پيا، پر ان جوان ڏي نهاريو، جنهن جي چهري مان نور جون لاٽون عرش سان مليون پيون اچن. هاڻي مان وڃان ٿو، وڃي پنهنجي گرجا گهر ۾ ويهان، توهان اهو سڄو منظر اکين سان ڏسجو، اهو سهڻو ايندو، سڄي دنيا هيئن ويهندي، پر اهو محبوب هيڏي ڪو نه ويهندو، اهو پاڻهئي وڃي ان سڪي بنڊ جي ڀر ۾ ويهندو، جيئن اتي پهچندو، اهو سڪو بنڊ سائو ٿي ويندو، ان محبوب جي مٿان ڇانو ڪري بيهندو. جڏهن ڇانو ڪري بيهي، سڀئي ديدار ڪجو، سڀني کي يقين ٿي ويندو، اهو ڪو عام ناهي، اهو اچڻ وارو الله جو محبوب امام الانبياء خاتم النبيين والمرسلين جي ذات اچي رهي آ. يعني الله جي ذات چاهيو ته الله جي ذات بابرڪات گرجا گهر ۾ رهڻ وارن کي به پنهنجي محبوب جو تعارف ڪرايو، پنهنجي محبوب جي سڃاڻپ ڪرائي. منهنجا دوست عزيز! هتي گرجا گهر تي تمام وڏو معاملو آ، مان ٿورو اڃا اڳتي وڌان ڇو ته واپس به ٿيڻو آ، هر جڳهه تي واپسي رهجي ويندي آ. جيئن ان گرجا گهر کان اڳتي قافلو روانو ٿيو، اڳتي شام جو شهر ٿو اچي، شام جي شهر جي اندر الله جي قدرت سان جيئن قافلو پهتو آ، منڊي ختم ٿي وئي آ، مارڪيٽ ختم ٿي وئي آ، ميسرا ڏي نهاري ابو جهل چيو ميسرا ڏس تنهنجو اڳواڻ بيهندو بيهندو دعوتون کائيندو پيو اچي، هاڻي مارڪيٽ ختم ٿي ويو آ، هي سامان ڪير وٺندو؟ ميسرا چيو پليت زبان بند ڪر، منهنجي حضور جي دربار ۾ آيو، منهنجي آقا فرمايو اي ميسرا، اي ميسرا هن گهٽيء ۾ هلندو وڃ، هڪڙو اعلان ڪندو وڃ، هڪڙو اعلان ڪندو وڃ، مڪي مان جوان آيو آ، جنهن جو نالو سهڻو محمد بن عبدالله آ، اچو هڪڙو دفعو ان جوان کان سامان خريد ڪيو. منهنجي آقا فرمايو، اعلان ڪرڻ تنهنجو ڪم آ، ماڻهن کي موڪلڻ منهنجي يار جو ڪم آ. تون بازار کي خالي ڏسي پريشان پيو ٿين، هن بازار کي خالي نه سمجهه. ميسرا حيرت ۾ اچي ويو. اعلان سکڻين گلين ۾ ڪندو، اڃا منزل تي مس پهتو، پوئتي جو موٽي ڏسي ته قطار در قطار اڻ کٽ واپاري پهچي ويا، حضور ڏي نهاريندا ويا، پئسا رکندا ويا، ڪوئي سامان جي قيمت نه ٿو پڇي، جيڪو هيڏانهن آواز ٿو ٿئي ان تي لبيڪ چوندا، منهنجي حبيب جو ديدار ڪندا، پئسا رکندا، جيڪو اٺن ڏينهن ۾ سامان کپڻو هيو، هڪڙي ڏينهن ۾ ختم ٿي ويو، جڏهن قافلو موٽڻ واري ٿو ڪري، هاڻي ميسرا جي دل ۾ خيال آيو، سڀ ڪجهه اکين سان ڏسي آيو هان، هاڻي مالڪياڻي ته مون کي انعام ڏيندي، پر مان پنهنجو فائدو وٺان. جيئن جو محبوب ڪريم عليه الصلوة والسلام قافلي سان موٽيا ته موٽڻ جو ٻيو رستو هيو، ان رستي ۾ ان ميسرا جي دوست جو هڪڙو زمين تي کوهه هوندو هيو، جيڪو سالن کان ڦٽل هيو. جڏهن کوهه قريب آيو، ميسرا دانهن ڪئي، اي الله جا محبوب! مان ٿو چوان ميسرا ته چئو اي محمد بن عبدالله، پر مان بار بار ائين نه ٿو چئي سگهان. ميسرا دانهن ڪئي، اي الله جا محبوب! سامهون هڪڙو کوهه آ، جيڪو سالن کان ڦٽي ويو آ. دنيا جا ماڻهو پاڻيء جي لا پريشان هن، منهنجي دل ٿي چوي اگر توهان مهرباني ڪندؤ اهو کوهه آباد ٿي ويندو. منهنجا محبوب آيا ان کاري کوهه جي مٿئون بيٺا، حبيبن ڪريمن عليه الصلوة والسلام ان کاري کوهه مان پاڻي ڪڍرائي پنهنجو هٿ مبارڪ وجهي جيئن جو پاڻي واپس ڪيو، اڄ ڏينهن تائين خدا جا ٻانها ان شام ۽ مڪي جي درميان ۾ ان رستي ۾ اهو کوهه به موجود آ، اڄ ڏينهن تائين مٺي ۾ مٺو پاڻي ان کوهه جو مشهور لڳو پيو آ. 1400 سال گذري ويا، ميسرا ڏسندو ويو، اڳيان ان جي دوست جو باغ هيو، جيڪو پاڻي نه هجڻ جي ڪري سڪي چڪو هيو، حضور جي آڏو اچي عرض ٿو ڪري، اي الله جا محبوب! ڏاڍي سڪ لڳي آ، سال ٿي ويو آ، ڏنگ ڪو نه کاڌا هن، دل چوي ٿي قرب ڪري ڪي ڏنگڙا کارايو، منهنجي مصطفيٰ ڪريم فرمايو، کجين جو ڪو باغ؟ ان چيو، ها منهنجا سائين، اڳتي دوست جي سڪل باغ جي سامهون وٺي اچي بيهاريائين. منهنجي مصطفيٰ نهاري، اي ميسرا! هن باغ مان ڏنگ کائڻ ٿو چاهين؟ جي سهڻا! منهنجي مصطفيٰ ڪريم آڱر جو اشارو ڏنو، اهو سڪو کجيء جو وڻ سائو ٿي ڪري ڏنگن جا ڇڳا ڀلي تيار ٿي بيهي رهيو آ. حبيب ڪريم عليه الصلوة والسلام جي اعلان نبوت کان اڳ جون ڳالهيون ٿئي، حضور جي اعلان نبوت کان اڳ جون ڳالهيون، نبي ڪريم عليه الصلوة والسلام جي عمر اڃا پنجويهن سالن کي پهتي آ، عزيزان من حسب معمول قافلو موٽيو آ، جيئن قافلو مڪي جي سرزمين تي پهتو، طريقه ڪار اهو هوندو هيو، سڀ ڪو قافلو ڇڏي هليو ويندو هيو، رات جو ميسره خزيمه سان ويهي حساب ڪندو هيو، پوء جنهن واپاريء جو جيترو نفعو هوندو هيو، اڌ ان لاء الڳ ڪيو ويندو هيو. اڄ ائين نه ٿي رهيو آ. ميسره کي اما خديجه گهرائي چوي ٿي، اي ميسره ڏي خبر، اي ميسره ڏي خبر. ميسره جواب ڏنو، اي مالڪ! زندگي سڄي تنهنجي قافلن سان ويو هان، پر جيترو نفعو هن دفعي ٿيو آ، سڄي زندگيء ۾ ايترو نفعو ڪو نه ٿيو آ. ميسرا، ڪنهن جي ڪري ٿيو آ؟ مالڪن جيڪو هي سردار بنايوئي نه، محمد بن عبدالله، ان سردار ته ڪم ڪري ڏيکاريا. اما خديجة الڪبريٰ مرڪڻ لڳي. ميسرا صبح جو حساب ڪجان. جي سائڻ، هيڏانهن ميسرا کي حساب جو چئي، هيڏانهن نفيسه کي موڪليندي آ، نفيسه! عاتڪه ڏي وڃ، وڃي عاتڪه کي چئو، عاتڪه! تو ٻه اٺ گهريا هيا، ان جي لاء ته تنهنجو ڀائٽيو سهڻو محمد ڪريم وڃي شام ڏي واپار ڪري موٽي. اي عاتڪه! ان ٻن اٺن جي عيوض جيڪڏهن الله جي ذات هي سڄي ملڪيت تنهنجي گهر ۾ آڻي ته تنهنجو ڇا خيال آ؟ نفيسه سمجهي وئي. نفيسه پيغام کڻي اما عاتڪه وٽ پهتي آ. عاتڪه! ڏي خبر، جيڪو نفعو ملندو ڇا ڪندينء؟ چوي ٿي پنهنجي ڀائٽي جي شادي ڪرائيندس. اما عاتڪه ڏي نهاري اما خديجة الڪبريٰ چيو، اي عاتڪه! جيڪڏهن سڄي مڪي جي دولت تنهنجي اڱڻ تي اچي وڃي چٿا ڇا ٿي سمجهين؟ اما عاتڪه نهارڻ لڳي، ڇا ٿي چوين؟ اما عاتڪه ڏي نهاري نفيسه چيو، عاتڪه! اما خديجة الڪبريٰ جو نياپو آ ته پنهنجي محبوب سهڻي محمد ڪريم کي چئو اگر مون سان شادي ڪرڻ چاهي، هيء دنيا دولت ڇا، مان خديجة الڪبريٰ سڄي زندگي غلاميء ۽ پيار ۾ گذاري ڇڏيندس. نبي ڪريم عليه الصلوة والسلام جي ذات وٽ نياپو پهتو، منهنجي آقا ڪريم عليه الصلوة والسلام نياپو قبول ڪرڻ جي بجاء پنهنجي چاچي، منهنجا دوست عزيز ابو طالب، اصلي نالو عمران پر مشهور ابو طالب ان ڪري مان به چوان ابو طالب، ان سان مشاورت ڪئي، جڏهن قبول ٿيو، هاڻي جڏهن شاديء جو معاملو آيو آ، اما خديجة الڪبريٰ اهي جيڪي وهنجڻا هوا هڻڻ وارا، اهي به سونا ٺهيل هيا. هيا. ذرا غور ته ڪر، ان وقت ۾ اما خديجة الڪبريٰ جا 60 کان 70 وڳا ڪپڙن جا هيا. اهي ڇا سان سبيل هيا؟ جنهن وقت ۾ ماڻهو ڪپڙن پنهنجن کي، دوست منهنجا ڪپڙن پنهنجن کي هن جيڪي ڪنڊن سان ٽاڪيندا هيا، ان وقت ۾ اما خديجة الڪبريٰ جا ڪپڙا سون جي ڌاتن سان، چانديء جي ڌاتن سان سبيل هيا. نبي ڪريم عليه الصلوة والسلام جي مٿان جڏهن اما خديجة الڪبريٰ جو نڪاح ٿيو، مون سڄي دولت منهنجي حضور جي قدمن تي قربان ڪري ڇڏي. دنيا جي تاريخ ٻڌايو، دنيا جي تاريخ لکيو، نبي ڪريم عليه الصلوة والسلام جون جيتريون به ازواج مطهرات هيون، سڀني کي بيت المال مان حصو ملندو هيو. پنهنجي زندگي جي گذارڻ لا بيت المال مان ڪجهه نه ڪجهه ملندو هيو. واحد اما حسنين ڪريمين جي ناني اما فاطمة الزهرا جي امڙ اما خديجة الڪبريٰ جنهن هڪڙي ڏينهن جي لا به بيت المال مان ڪجهه ڪو نه کنيو آ پر الله جي دين کي پنهنجي منزل تي پڄائڻ لا اگر تن ڌن من سڀ کان پهرين قربان ڪيو آ ته اما خديجة الڪبريٰ قربان ڪيو آ. ايتري حد تائين اها ڳالهه سمجهه ۾ آئي ته نبي ڪريم عليه الصلوة والسلام جون شاديون گهڻيون هيون؟ هڪڙي جوان ٻڌايو يار ٻين کي ڄڻ اڏ ئي کائي وئي آهي. اي مسلمانو! ميلاد ڪرڻ مان ڍؤ ڪونه ٿو ٿئي، يارهين ڪرڻ مان ڍؤ ڪونه ٿو ٿئي، بنيادي ڳالهين جي به خبر ڪانهي ته حضور جون ازواج مطهرات ڪيتريون هيون. اي مسلمانو! ڪجهه هوش ڪيو، رڳي نعرن ۽ ٺڪاون تي نه هلو، ڪجهه زندگيء ۾ تبديليون آڻيو. نبي ڪريم عليه الصلوة والسلام جي جميع ازواج مطهرات سواء اما فاطمة الزهرا جي، سواء اما فاطمه، سواء اما خديجة الڪبريٰ رضي الله تعالٰي عنها جي، اما خديجه اها آهي جنهن پنهنجي سڄي مال ملڪيت الله جي نبي جي مٿان نڇاور ڪري ڇڏي. دين جي سر بلنديء لا قربان ڪري ڇڏي، باقي جميع ازواج مطهرات سواء اما خديجه جي، انهن کي بيت المال مان منهنجا دوست عزيز ڪجهه نه ڪجهه زندگي گذارڻ جي لا وظيفو ملندو هيو، هر ازواج مطهرات کي وظيفو مليو آ، پر جيڪڏهن ڪنهن اسلام جي دين جي ٿنڀ کي وظيفو ڏنو آ ته اها ڪير آ؟ چيو اما خديجة الڪبريٰ رضي الله تعالٰي عنها، نبي ڪريم عليه الصلوة والسلام کي جڏهن محبوبن ڪريمن پڇيو، اي خديجه! سڄي زندگي مان مصطفيٰ سان ڪڏهن به سوال ڪونه ڪيو ٿي، اڄ مان مصطفيٰ جي دل ٿي چوي، اڄ ڪو انگل ڪر ته مان مصطفيٰ تنهنجو انگل کڻان. نهاري چوي ٿي، آقا! ان کان وڌيڪ ٻيو ڪهڙو انگل ڪيان جو الله تو جهڙو محبوب گهوٽ محمد ڪريم عطا ڪري ڇڏيو آهي. الله منهنجا سڀئي انگل پورا ڪري ڇڏيا آهن. منهنجي مصطفيٰ ڪريم فرمايو، وري به جيڪي گهرڻو اٿئي سو گهر، اڄ مان محمد ڪريم ڏيڻ لاء تيار آهان. خبر اٿو ته اما خديجة الڪبريٰ حضور سان ڪهڙو مطالبو ڪيو؟ آقا فرمايو، گهر! عرض ٿي ڪري، آقا! جيڪڏهن اڄ رحمت درياء سمنڊ کي جوش آ ته پوء هڪڙو عرض قبول پوي. حضور فرمايو، چئو! عرض ٿي ڪري، آقا! منهنجي ننڍڙي ۾ ننڍڙي نياڻي آ فاطمه. ان کي ڪڏهن به روئڻ نه ڏجو. ڇا مطالبو ڪيو هئين؟ تاريخ پڙهو مسلمانو! ڇا مطالبو ڪيئين؟ آقا! منهنجي نياڻي ننڍڙي ۾ ننڍڙي آ. نبي ڪريم عليه الصلوة والسلام جون چار نياڻيون هيون، زينب، رقيه، ڪلثوم، فاطمة الزهرا. اما فاطمة الزهرا ننڍڙي ۾ ننڍڙي نياڻي آ، ليڪن لاڏلي آ. الله جو ان ۾ راز نرالو آ. ڪڏهن وقت آيو ته شان فاطمه تي ڳالهائينداسين. عرض ٿي ڪري منهنجا آقا! منهنجي ننڍڙي لاڏلي آ، منهنجي دادلي آ، ان کي ڪڏهن به روئڻ نه ڏجو. نتيجو ڇا نڪتو؟ جڏهن آقا ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم هن دنيا کان ظاهري طور تي الوداع چون پيا، اما عائشه صديقه سهڻي فرمائي ٿي، مان موجود هيس، ليڪن منهنجي آقا اما فاطمة الزهرا کي اشارو ڏنو، ٻچڙي هيڏي آ. اما فاطمة الزهرا قريب ٿي، منهنجي ڪريم آقا عليه الصلوة والسلام ڪجهه ڪن ۾ اما فاطمة الزهرا کي چيو، اما فاطمة الزهرا ٻڌڻ کان بعد زارو قطار مينهن وسڻ لڳو، دانهون ڪرڻ نه، رڙيون ڪرڻ نه. نه، ليڪن پيار جو مينهن وسڻ لڳو. حبيب ڪريم عليه الصلوة والسلام اکڙيون بند ڪيو آرامي هيا. اما خاتون جنت جي اکڙين مان لڙڪ لڙي چڪا هيا. حبيب ڪريم عليه الصلوة والسلام وري پنهنجون اکڙيون کولي وري سڏ ڪيو، فاطمه هيڏي آ. اما عائشه صديقه فرمائي ٿي، وري حسنين ڪريمين جي اما جيئن حبيبن جي قريب ٿي، وري منهنجي محبوبن ڪن ۾ ڪجهه فرمايو ته فوراً اما فاطمة الزهرا پنهنجا لڙڪ اگهڻ بند ڪيا، پنهنجا لڙڪ اگهي ڇڏيا. حبيب ڪريم عليه الصلوة والسلام ظاهري طور تي الله تبارڪ و تعاليٰ جو حڪم مڃيندي بارگاھ رب العزت ڏانهن روانا ٿين ٿا. اما عائشه صديقه فرمائي ٿي، عرض ڪيم حسنين ڪريمين جي امڙ کي، پهرين رني ڇو، بعد ۾ ڳوڙها اگهي ڇو؟ اما فاطمة الزهرا جواب ٿي ڏي، جي گواهي اما عائشه صديقه سهڻي ٿي ڏي ته حسنين ڪريمين جي اما چيو ته منهنجي محبوب رحمت للعالمين پهريون دفعو مون کي ٻڌايو، ٻچڙي! منهنجي حسن ۽ حسين جي پارت هجئي. منهنجي ادا علي جي پارت هجئي، هاڻي اسان پنهنجي مالڪ سائين ڏي وڃون ٿا پيا ته اما فاطمة الزهرا فرمائي ٿي، مون کان اها جدائي برداشت نه ٿي سگهي ۽ منهنجي اکين مان زارو قطار لڙڪ لڙي پيا. اما عائشه فرمائي ٿي، عرض ڪيم اي فاطمه، اي حسنين ڪريمين جي اما، وري محبوبن ٻيو دفعو ڇا فرمايو جو تو پنهنجا لڙڪ اگهڻ شروع ڪيا؟ اما فاطمة الزهرا فرمائي ٿي ته منهنجي محبوب امام الانبياء صلّي اللّٰه عليه واٰله وسلّم سڏڙو ڪري فرمايو، فاطمه! تنهنجي امڙ وعدو ورتو هيو ته منهنجي ٻچڙيء کي روئڻ نه ڏجان، ٻچڙي! اهي پنهنجا لڙڪ اگهه، مان مصطفيٰ توسان وعدو ٿو ڪيان، تمام جلد سڄي خاندان کان پهرين تون اچي مان مصطفيٰ سان ملندينء، مان حوض ڪوثر جا پيالا تنهنجي لاء ڀريو بيٺو هوندس. اما عائشه صديقه فرمائي ٿي ته اما فاطمة الزهرا فرمايو ته حبيبن جو ائين فرمايو ته مون فوراً پنهنجا لڙڪ اگهڻ بند ڪري مان پنهنجا لڙڪ اگهي ڇڏيا ۽ دنيا جي تاريخ گواهه آ ته نبي ڪريم عليه الصلوة والسلام جي ظاهري برقعي مٽڻ کان بعد پوري خاندان مان سڀ کان پهرين اگر هن دنيا کان الوداع چيو آ ته اما فاطمة الزهرا چيو آ. اي مسلمانو! ڪجهه پنهنجي سهڻي نبي ڪريم عليه الصلوة والسلام جي سيرت طيبه کي به پڙهندا ڪيو، حيات طيبه کي به پڙهندا ڪيو. هڪڙي دفعي اما فاطمة الزهرا سلام الله عليها کي اما اما خديجة الڪبريٰ ٿي چوي، منهنجي ٻچڙي فاطمه! مان ڏسندي هان ته منهنجو سهڻو گهوٽ محبوب محمد ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم توسان گهڻو پيار ڪندو آ، اڄ هڪڙو منهنجو عرضڙو پهچائيندينء؟ اما فاطمة الزهرا چوي ٿي، منهنجي جيجل اما حڪم ڪيو، اما خديجة الڪبريٰ رضي اللّٰه تعالٰي عنها اما فاطمة الزهرا کي ٿي چوي ته منهنجو محبوبن کي عرضڙو ڪر، جڏهن نه مان دنيا ڇڏيان ته مون کي ڪفن ڪو ٻيو نه، پنهنجي هيء مزمل واري چادر مون کي لپيٽي ڇڏين. ڇا لپيٽين مزمل واري؟ مزمل واري انگل ڪير ٿي انگل ڪري؟ اما خديجة الڪبريٰ حضور کي عرض نه ٿي ڪري، حسنين ڪريمين جي اما کي عرض ٿي ڪري. اما فاطمة الزهرا سهڻي، اما فاطمة الزهرا سهڻي فرمائي ٿي، جڏهن اما خديجة الڪبريٰ رضي الله تعالٰي عنها جڏهن دنيا کي ڇڏين ٿيون ته مان محبوبن کي جو عرض ڪيو ته محبوبن ڪريمن عليه الصلوة والسلام پنهنجي پاڪ ڪلهڙن تان جو مزمل واري چادر کي لاهڻ شروع ڪيو ته جبرائيل جنت مان چادر کڻي آيو عرض ڪيائين يا رسول الله صلي الله عليه وسلم توهان پنهنجو وعدو پورو ڪيو الله تبارڪ و تعالي توهان کي اجازت فرمائي ليڪن الله جو حڪم آ ته منهنجي هن خديجة الڪبريٰ پنهنجو سڀ ڪجهه مان الله جي دين جي مٿان قربان ڪيو مان رب جي تمنا مان الله جي قدرت جي رضا ان ۾ آ ته مان الله جي ذات خديجة الڪبريٰ کي دنيا ۾ ئي ڪفن جنت مان ڪپڙو موڪلي ڏياري ٿو موڪليان. اي منهنجا دوستو! اها اما خديجة الڪبريٰ، هي جيڪو سلسلو هلندو آيو آ، اما فاطمة الزهرا، امام حسن ۽ حسين، اهو سڄو سلسلو مٿي کڻي هلندين ته توکي اندازو لڳندو ته نبي ڪريم عليه الصلوة والسلام جي جميع ازواج مطهرات عزت واريون، تمام ازواج مطهرات عزت واريون، سڀني کي الله قرآن ۾ فرمايو، النبي اوليٰ بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم الله جي قرآن فرمايو، منهنجي مصطفيٰ جون سڀئي گهر واريون مؤمنن جون امڙيون هن، پر جيڪو شان الله اما خديجة الڪبريٰ کي عطا فرمايو، الله الله اها اما خديجة الڪبريٰ رضي الله تعالٰي عنها جي. الله. اهو اٿو حڪم منهنجو. مهرباني. نبي ڪريم عليه الصلوة والسلام جي پهرين شادي، پهرين شادي، نبي ڪريم عليه الصلوة والسلام ڪنوارا جنهن گهر واريء کي نصيب ٿيا ان جو نالو ڇا آهي؟ چيو اما خديجة الڪبريٰ. ڇا نالو آ؟ اما خديجة الڪبريٰ. هاڻي آخر ۾ هڪڙو عرض ڪري وڃان. هڪڙي ڏينهن حضرت علي المرتضيٰ شير خدا اما فاطمة الزهراء کي فرمايو، اي منهنجي سهڻي ڪنوار حسنين ڪريمين جي اما، محبوبن ڪريمن وٽ غلام آيا هن، اٽڙو پيهين پيهين چڪين جو هٿ هي هٿن جون کلون لهي ويون هن، لڦون پئجي ويون هن، اڄ حضور جي دربار ۾ عرض ڪر ته محبوب هڪڙو غلام عطا ڪن. اما فاطمة الزهراء نبي ڪريم عليه الصلوة والسلام جي خدمت ۾ عرض ڪيو، يا رسول الله صلّي الله عليه وسلّم هڪڙو غلام ڏنو وڃي جيڪو اسان کي اٽڙو پيهي ڏي، محبوب منهنجي هٿن ۾ لڦون پئجي ويون هن. نياڻي جڏهن نه پنهنجي بابا کي لڦون ڏيکاري، ٻڌايو ان بابا جي اڳيان ڇا گذرندو؟ جواب ڏيو سڀئي نياڻين وارا ويٺا هو. ان بابا جي آڏو ڇا گذرندو؟ اهو نبي ڪريم عليه الصلوة والسلام هڪڙو صحابي آيو، حضور کي هٿ ڏنئين، جهنگ جي ڪم ڪرڻ وارو هيو، هٿن ۾ لڦون هيون، لڦون ٽٽي ويون هون، ماس نڪتل هيو، کرنڊ کنڊ ٿي ويو هو، جيئن نبي ڪريم عليه الصلوة والسلام کي هٿڙو ڏنئين، منهنجي حضور ان جي هٿڙي کي وٺي نهارڻ لڳا، هٿڙو گهمائڻ لڳا، هٿڙو گهمائي پاڻ فرمايو، الله جون رحمتون تنهنجي مٿان، هن تنهنجي هٿڙن تي خدا راضي آ، تڏهن رب توکي محنت جي توفيق عطا فرمائي آ. جيڪڏهن هٿ ۾ لف ٿئي اهو شڪرانو ادا ڪري، ڇو ته منهنجي سهڻي نبي ڪريم عليه الصلوة والسلام کي هٿن جون لفون وڻنديون هيون. اما فاطمة الزهراء، اما فاطمة الزهراء پنهنجي هٿن جون لڦون ڏيکاريون، يا رسول الله! جنڊ پيهين پيهين منهنجي هٿن ۾ لڦون پئجي ويون هن، ڪو غلام عطا ڪيو. منهنجي آقا جو جواب ٻڌو، تقرير ختم ٿي وئي، ڪلاڪن جو حساب ڪونه رهيو. نبي ڪريم عليه الصلوة والسلام فرمايو، او منهنجي ٻچڙي فاطمه! جي منهنجا آقا! ڇا مان مصطفيٰ توکي اهڙي شيء نه ڏيان جيڪا ان دنيا کان ڪئين گنا الله جي دربار ۾ وڌيڪ عزت واري آ؟ اما فاطمة الزهراء چيو، منهنجا آقا! جنهن ۾ منهنجو الله راضي، جنهن ۾ منهنجو محبوب راضي، هيء ٻچڙي به ان ۾ راضي. توجه ڪر، ڳوٺ محمد رمضان ڏاهريء ۾ ويهڻ وارا، نبي ڪريم عليه الصلوة والسلام فرمايو، منهنجي ٻچڙي رات جو سمهڻ کان اڳ ۾ 33 دفعا هن آڱرين تي سبحان الله پڙهندي ڪر. گهڻا دفعا؟ 33 دفعا هن آڱرين تي سبحان الله پڙهندي ڪر. 33 دفعا هن آڱرين تي الحمدلله پڙهندي ڪر. 34 دفعا، 34 دفعا هن آڱرين تي الله اڪبر پڙهي سمهندي ڪر. حضرت علي المرتضيٰ شير خدا فرمائي ٿو ته اما فاطمة الزهراء جي نالي ته حسنين ڪريمين جي امڙ ته سڄي زندگي اها ڪا رات اهڙي نه رهي جنهن رات سمهڻ کان اڳ ۾ حسنين ڪريمين جي اما اهو ورد نه ڪيو هجي پر مان علي به پنهنجي پوري زندگي ۾ هڪڙي رات به اهڙي نه گذاري جو اهو ورد مان علي نه ڪيو هجي ۽ ائين مان سمهي پيو هجان. ۽ ورد ڇا آهي؟ ايترو سولو جو منهنجا دوست پڙهيل اڻ پڙهيل ڪري پر اسان کي ڊگهو وظيفو ملندو نه ڏاڍو شوق سان پر جيڪڏهن سولو ڏس ملندو ته ڏاڍو مشڪل. جيڪي به تنهنجا ڪم نه ٿا ٿين پهرين ڳالهه ته تون 40 راتيون پڙهي ته ڏيکار. آزمائڻو ٿئي نه ان شيء کي، مڙس ماڻهو ٿي ڪري 40 راتيون پڙهه سمهڻ کان اڳ ۾ ڏس ته 40 راتيون پوريون ڪري سگهين ٿو. 40 راتيون ڪو چڱو ڀلو پڪندو زوريء ننڊ کڄي ويندي، پر جيئن پڙهندو ويندين رب تنهنجا اٿڻ کان اڳ ۾ سڀ مشڪل آسان ڪري ڇڏيندو. اي منهنجا دوستو عزيزو! انشاء الله تعالي اميد ٿو رکان ته تمام دوست رات جو سمهڻ کان اڳ ۾ اهو ورد ڪري پنهنجي ورد ٻچن کي ڏسي پوء سمهندا. الله تعالي جي ذات بابرڪات هن محفل جي صدقي ۾ استاد حضور بخش ڏاهري رحمة الله عليه جي قبر کي الله جنت جي باغن مان هڪڙو باغ بنائي. متان يار وري سڀاڻي ڪو چوي ته چئي استاد حضور بخش رحمة الله عليه، رحمة الله عليه جي معنيٰ آهي الله جي رحمت هجن، اهو لقب اولياء الله جو آ، پر جي مرڻ واري جي لاء خير جي دعا گهري ڇڏينداسين ته الله جون ان تي رحمتون ٿينديون ڪو گناهه جو ڪم به ڪونهي. انهي ڪري ٿو کوليان وري ڪو سڀاڻي ڪو فتويٰ نه لکي پرچي ڏئي مون ڏي موڪلي ڇڏي. ڏاڍو توهان جي ڳوٺ ۾ اهو معاملو آهي. الله تعالي رحم فرمائي. منهنجا دوستو عزيزو الله تعالي ان مرحوم جي بخشش فرمائي. الله تعالي توهان جو ويهڻ مون گنهگار جو ٻڌائڻ قبول فرمائي. الائي ڪيتري منزل ڪري ويو هوس. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. منهنجي وس ۾ هجي مان اڏامي اچان منهنجا سهڻا نبي تنهنجو روضو ڏسان منهنجي وس ۾ هجي مان اڏامي اچان منهنجي وس ۾ هجي مان اڏامي اچان منهنجا مٺڙا نبي تنهنجو روضو ڏسان منهنجي وس ۾ هجي دل روز مدينو مدينو ڪري آقا تنهنجو نام ٻڌي منهنجي دلڙي ٺري. دل روز مدينو مدينو ڪري آقا تنهنجو نام ٻڌي منهنجي دلڙي ٺري دل منهنجي دعائون اهي پئي گهري دل منهنجي دعائون اهي پئي گهري اچي مان به سڄڻ تنهنجي چاوٺ چمان منهنجي وس ۾ هجي مان اڏامي اچان منهنجي وس ۾ هجي مان اڏامي اچان منهنجا سهڻا نبي تنهنجو درڙو ڏسان منهنجي وس ۾ هجي. متان حسرت هيء رهجي نه وڃي، ڏسان جيئري مدينو پو ڀلي ساهه وڃي. متان حسرت هيء رهجي نه وڃي، ڏسان جيئري مدينو پوء ساهه وڃي. تنهنجي نام بنا هي نٿو نام وڻي، تنهنجي نام بنا نٿو نام وڻي، اچان مان به اچي ديدار ڪيان منهنجي وس ۾ هجي مان اڏامي اچان منهنجا سهڻا نبي تنهنجو روضو ڏسان منهنجي وس ۾ هجي. تنهنجي سڪ ۾ سڄڻ مون آ نعت لکي، جويو رياض چوي اها ڏات ملي. پوء منهنجو سڄڻ سائين پوي ڀاڳ کلي، منهنجو پوء جي پوي سائين. ڀاڳ کلي تنهنجي در جي اچي مان ٻوهاري ڏيان منهنجي وس ۾ هجي مان اڏامي اچان منهنجا سهڻا نبي تنهنجو روضو ڏسان منهنجي وس ۾ هجي. اڄ رات ڇا جي آ؟ اربع جي، خميس جي رات، جمعي جي ۽ ڇنڇر جي ٽي راتيون ڇڏي، آچر جي رات، آچر جي ڏينهن، درگاهه الله آباد شريف ڪنڊيارو ۾ منهنجي محبوب مرشد حضرت سهڻا سائين رحمة الله تعالٰي عليه جو ساليانو عرس مبارڪ ٿي رهيو آهي. هن آچر جي رات، جنهن عرس مبارڪ جي دعوت پوري عالم اسلام کي آ، ڳوٺ حاجي محمد رمضان ڏاهريء وارن کي به ۽ پري اوري کان اچڻ وارن کي دعوت ڏي ٿي، انشاء الله تعالي اميد آهي ته آچر جي رات دربار الله آباد شريف تي گذاري الله وارن جي فيض مان توهان سان سڀئي ونڊ وٺنداسين. صبح جو انشاء الله نوين بجي منهنجي مرشد ڪريم حضرت محبوب سڄڻ سائين دامت برڪاتهم العاليه جن جو نوراني خطاب ٿيندو انشاء الله تعالي خطاب ٻڌنداسين الله ڪندو دل ٺري پوندي واڳ مديني وري پوندي الله تعالي توهان سان سڀني کي توفيق عطا فرمائي اٿو ته صلوة و سلام.